سلام كم يتصنحون كبرات تخطاتلتنا الزبويتنا ميديا ايون از ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا اوانا وزخون زيناتاتنا بأوانا نخبص حكم حدش تزخونكم سابسكرايب مقبارا يترسعون شير لايك بمقبار وان كتتبابعنا بخبرنا عدم سراويت تقراي حدش سقومتين سور سقومت ودو وردتا قاليس كور ودابح وحات زم حلالة فهز عيت بعفار زعت زول حيلة بالسقنا كاب سلستا جنبارات زترخب هزوز حواريتام من قد جبوت أديس أبابان معصاو متقعتين كبراتنا نايزي أمون نايكالوتن بركت زبالو معبالتاتن كنا كافلوكمينا كتكتاتلنا بخبرنا عدمكم حجي كاب مؤلس ترخب حبريتا كم زقلس أو جنرال ود ورد حدقين سقومت كم زوسادة حبيرم أرمي عسران كلتنا بمقالزان لوسان سالت بالسقنا بمبتان لعل سرحنا سرحت كم تركب داتا قلس أنتخون جنرال ودورة داقن أتاز وصد زال سقم كيف اللات حلوتو بمبرار بخالوت كم زغيرام زي ترخبت قسينا يقلنز جنرال ودورة داك ساب مودة أتا كم زفالة من ناقلس زركبو داقفت جنرال ودورة دا أب مقال حموش تميت عطواتني جنرال ودورة دا نمحلاو زي تدالو كم زلوم أولا ناقلس يركبهم أزام حموش تميت عطوات بدقفت بالسقنا أزاو عافليات كوماندو تبهيلام زيز أوعون تخونو ببلسقنا دقاف زقبر اللومن بمشتر زتدالون كم زخون ايام زقلت زلبون حموش تميت زاخلو عطوات جنرال ودور انتدالو دحننا تقرايك يفلت دواي يفلت انزبل زرزر حبريتا زي ترخبان تخون حق انت خوينوغن كاب سلطانا نموراد فقادنيا زي كونا ودورده اب مقالهوكات نملععال كتقام اللهم كم زخال داتا قلص ايركاب እዚ ከም ዘይለን ሃለዋ ነባር መንግስቲ ትግራይ መምላስ ዝብለ ሓሳብ ህዝቢ ትግራይ ካብ ጫፍና ጫፍ ዝድግፈው እንትኸውን ኣብ ሙሉእ ዓለም ዘለው ኮር ኣመራርሓ ውዳበታት ዝኾኑ ዲያስፖራ ተጋረውን ብሙሉእ ድምፂ ኣጽዲቖምዎ ኣለዎም ኣብቲ በዞም ዝተገበረ ኣኼባ ዲያስፖራ ተጋሩ ሕወሓት ሕጂ ዝወሰደቶ ስጉምቲ ትኽክል ከም ዝኾነ ዝተገለጸ እንትኸውን ክሳብ ሕጂ ምዝንጋዕ ግን ከበድቲ وقاساتات التعناقيد الله سلازة دما كورا مرارحة دياسبورا تقراي بات بحوحة زتوسد سقوم تتخكل كم زخونا بهسوس تكبارا وكخوان كم زلوان قليس عالم نبار عالم زبها الحيلة تقراي ونعبقون سراوي تتسلف وحزب تقراي كابز تأوجه لسنتات نمدحان زيت حتى تخلونا من فتصام دلو كم زخونا كابتهم زيت خايد أخيواتات زترخب حبريتا يرد سلازة دما حوحات كاب جافنا بجاف ملئ دقاف كام زرخبتن سقاي حزب تقراي مفتح وريس كام زتال علتن داتا قلس اي ركاب إذا كم زيلن حالو درونن كالوت أصوارن يوهبنا مقالة بعلنا خنق وصاص رأينا زبل فخرة جنرال سارقانن كالوت زخدعو جنرالات قارون عبي أجندا خويني ركاب بالسقنا تقراي نمورار سراويتونا بتقراي صقي عاب زنبر لغزي حوحات كنفرس اينا بمبال عبي وفر زكايد زنبرو جنرالات تقارون أبلع إيران كينات مخفاته سيعبو بالسقنا دقاف بمسانو أبلع تقراي كوس دو حاسبو وزنبرت أورنات كم زنا وحازف اللات ايام بزو السانة بالسقنا بكبيد قلولاو زلو قوجل جنرال سارقان مس أبي أحمد المسكال أزم الكتام سبب سلطانن أبزتا خايد أخي واحد النت تقراي تداخي موسلا زلام تقراي نمقوزار كبير مسواتي أي حتتن بمبال حساب كم زقرابو زتقلص أنت خون وسيخا موان بلسقنا بلعلى تقراي وتهدرا وسقومت موساد زيد اللي انت خوينو درون حويسو كالوتات وارات هابونامون تقراي بعالنا خنق وصاصر عينا كبلو لو حتى كم زقرابو شالي خزو صحابريتا يرد إذا كم زيلنا هالو بإيرتراز حجز مخانز نقرا لحيل عفار حرقنيا سقومت كم زجمرة تحبيرون اتياب كل العفار زركب حيل عفار كافلطات قواساتات عفار زتوصاص كم زخونه زغلص فلفلاتنا ابت حبرتسب لعل تقبالنتي يركب كم زل حبيرام اذا حيله كاب زمسرات وحد عمتا زقصرن تخون بمنግስቲ ኤርትራ كم زدقف يزغلنز ابز حجوان سراويت بالصقنا كاب كل العفار خوص علوا بزبل حزب عفارنا على زركب انتخون مسمر جبوت አዲስ አበባ 20 አጽዋ كم زخلوان بالصقنا مطنقطا كم زحبه فليطو الله إذا حيلة بفلاي أو كل العفار زل حيلة سلام تجراي زبها الحيلي أب مريت عفار كرأية باللون زبل متنقطها زوز أنت خوان أو عفار زلوا حيلة تات عفار عودة خوينات نمكبار ز حسب وأكوي تجوار كفش لأي كبل ما جلس أو صيرك إذا كم زيلن حلوان أتتال أخبل سجنان معوات أو حرام مريت عفار زت مسرتان بعل حيلة سلام تجراي نبلد زوعن حيلة مسفان يواجع كم زلون دات أبص بيرك
ካብ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ እቲ ሓይሊ ዝሳተፈሉ ዘሎ ግንባር ብኣንፈት ቆቦ እንትኸውን ምስ ፋኖ ኣብ ዝተገበረ ውግእ ብዙሓት ከም ዝሞቱን ዝተማረኸውን ከም ዘለውን ተሓቢሩ እዚ በዓል ሓይሊ ሰላም ትግራይ እናበለ ዝፅዋዕ ሓይሊ ዝተመስረት ኩሉ ዓላማ ህዝቢ ትግራይ ነፃ ንምውፃእ እዩ እንተበለ እኳ ኣብ ጎኒ ሰራዊት ብልፅግና ተሰሊፉ መስዋዕት እናኸፈለ ከም ዝርከብ ዝተረኸበ ሓበሬታ የረድእ እዚ ሓይሊ ኮንቱ ሞት ይመውት ከም ዘሎን ወይ ኣፍሊጡ ናብ ምክልኻል ሃገር ኢትዮጵያ ተሓዊሱ ኣካል ሰራዊት ኢትዮጵያ ይኮነ ወይ ድማ እቲ ሒዘዮ ኣለኹ ዝበሎ ዓላማ እንተይተዓወተ ታሪክ ዘይመዝገቦ ተግባር ይፍፅም ከም ዘሎ ንባዕሉ እውን ከንቱ መስዋዕት ይኸፍል ከም ዘሎ እንዳተገለጸ ይርከብ እዚ ከም ዘኢለና ሃለወ ሕወሓት እውን ብልፅግናን መሻርክቱን ዘደንገጸ ሓድሽ መጠንቀቕታ ሂባላ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንዝፈረሰ ስምምዕነት ተስፋ እናገበርካ ህዝቢ ከም ህዝቢ ብሰላሕታ ምጽናት ትኽክል ከም ዘይኮነ ገምጊሙ ውሳኑ ዕላዊ ገይሩ ዘሎ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዘሕለፈ ውሳነ ነቲ ብሂውማን ራይትስ ዎች ዝወፀ ኣብ ልዕሊ ህዝብና ዝበፅሕ ዘሎ ግፍዒ ኮነ ኣብ ባይታ ዝፍጸሙ ዘለዉ ተግባራት ጆኖሳይድ ከበቅዕ እዩ ናብዚ ውሳነ በፂሑ ዘሎ ህዝብና እውን ብዝተፈላለየ መንገዲ ስርዓት ብልፅግና ነቲ ስምምዕ መሳርሒ ገይሩ የጥፍአና እዩ ዘሎ እናበለ ከልዕሎ ዝጸንሐ ሕቶ ብምምላሱ ብዝለዓለ ናይ ቃልሲ ወነር ድጋፉ ይገልጽ ኣሎ ዛጊድ ኣብ ዝተኻየዱ መድረኻት እውን ህዝብና ማእኸላይ ኮሚቴ ውድብና ሕወሓት ዝሕለፈ ውሳነ ምምላስ ዝተወንዘፈ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ነቲ ህዝቢ ትግራይን ጸላሊዎ ዘሎ ሓደጋ ዝተረድአ ስልጣን ህዝቢ ናብ በዓል ዋንኦ ዝመልስ ህዝቢ ትግራይ ሃለዋቱ ንምርግጋፅን ዘካይዶ ዘሎ ቃልሲ ወዲቦ ዝመርሕን ዝቃለሰን ማእኸል ክህልዎ ዝገብር ዓቕምታት መኸተ ዘተኣኻኸብ ሓድነት ህዝብና ዘጠናኽርን ብሓፈሻ ድማ መሰል ዓርሰ ምሕደራ ህዝቢ ትግራይ ዘጎናጽፍ ውሳነ ብምዃኑ ብቕልጡፍ ናብ ተግባር ክሰጋገር ብሓደ ድምፂ የረጋግጽ ኣሎ ሕቶና ሕቶ ህልውና ህዝቢ እዩ ነዚ እውን ውዳበና ሕወሓት እዚ ኣብ ህዝብና ዝፍጸም ዘሎ ጀኖሳይድ ኣብቅዑ ህልውንኡ ከውሕስን ዋጋ ዝኸፍለሉ ዓርሰ ምሕደራ ከምኡውን መሰል ዓርሰ ውሳንኡ ንምርግጋጽ ኣብ ዘካይዶ ዘሎ ቃልሲ መሪሕ እጃሙ ክዋፃእ ዝቃለስ ዘሎ እቲ ሙሉእ ድጋፍ ምልኣቲ ህዝብና ዝረክብ ዘሎ ምምላስ ዝተወንዘፈ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ቀልጢፉ ናብ ተግባር ክሰጋገር ህዝብና ዝሃበና ሓደራ ከም እንዋፃእ ድማ ክነረጋገጽ ንደሊ ክብሊ ወሲኖም ኣለዎ ኣብ መቐለ ካብ ዝተኻየደ ወሳናይ ኣኼባ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝሕብሮ ሰራዊት ትግራይ ዝተወረረ ግዝኣት ትግራይ ንምምላስ ዘኽእል ምድላዋት ስለ ዝወደአ ሕጊ ኣኽበር ዝብል ትእዛዝ ከም ዝወሃቦ እንድሕሪ ሕጂ ተመዛበልቲ ኣብ ኬንዳ ኮይኖም ዝሞቱላ ትግራይ ከም ዘይትህሉን ተገሊጹ ኣሎ ሰራዊት ትግራይ ናብ ኩሎም ግንባራት ተጸጊዑ ዝርከብ እንትኸውን ኣብ ግንባራት ዘሎ ሰራዊት ብልጽግና ግን ምንም ዓይነት ናይ ምውጋእ ሞራል ከም ዘይብሉን ይፈርስ ከም ዘሎን እዩ ዝንገር ዘሎ እምበኣርከስ ክብራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበፅሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም ሓድሽ ዜና እንተልቀቕ ኖቲፊኬሽን ንኸበፅሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ ሰላም